ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى مېنىڭ سۆزلەيدىغان لېكسىيەلىرىم ئاۋۋالقى لېكسىيەلەرگە ئوخشىمايدىغان باشقا بىر مەزمۇندا لېكسىيە سۆزلەيمەن. مېنىڭ سۆزلەيدىغان لېكسىيەمنىڭ مەزمۇنى مۇنداق: خىتاي جاسۇسلىرى سەكرەپ ئوتتۇرىغا چىقتى. مەن ئۇزۇندىن بېرى بۇ توغرىدا گەپ قىلمىغانىدىم، گەپ قىلساممۇ ئاز گەپ قىلغانىدىم. ئەمدىلىكتە ۋاقتى كەلدى، ئەمدىلىكتە ۋاقتى كەلدى، گەپ قىلىشىم كېرەك. مەن ۋەتەندىكى چېغىمدا سىياسىي پائالىيەتكە كىرگەن ئادەم. مەن ئەينى چاغدا 1968-يىللاردا دوستۇم ئايتان بىلەن ئوقۇغۇچىلار ھەرىكىتىنى تەشكىللىگەن ئادەم. ھەتتا بىز قۇرغان تەشكىلات شۇ ۋاقتىدا ھۆكۈمەتسىز شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ھۆكۈمەتكە ئايلانغان. ئۇيغۇرلار ئەرز قىلىپ، ھال ئېيتىپ كېلىدىغان ھۆكۈمەتكە ئايلانغان ئىدى. شۇ مۇناسىۋەت بىلەن شۇنىڭغا باغلىق ھالدا تۈرمىگە كىرىپ، تۈرمىدە 9 يىل ياتتىم. 10 يىلغا يېقىن ياتتىم. چىقىپ، رابىيە خېنىم بىلەن توي قىلىپ، يەنە بۇ يولغا، يەنە ۋەتەن، مىللەت، ئازادلىق، ھۆرلۈك دەيدىغان يولغا قەدەم قويدۇق. ئىككىمىزنىڭ مەقسىتى شۇ ۋاقىتتا ناھايىتى ئايدىڭ، ئاۋۋال بىز پۇل تاپايلى. ئۇنىڭدىن كېيىن غەرب ئەللىرىگە چىقايلى، ئامېرىكىغا چىقايلى، ئامېرىكىنى ئىزدەيلى. دېمەك، بىزنىڭ تارىخىمىزدىن شۇ نەرسە، شۇ خۇلاسە مەلۇمكى، ئۇيغۇرلار ھازىرغىچە ناھايىتى ئۇزاق بارالىسا ئەرەبىستانغا بېرىپ، كېيىنرەك بارالىسا يا كېچىكىپ بارالىسا تۈركىيەگە بېرىپ ياشاپ كەلدى. ئۇيغۇرلارنىڭ ئەنئەنىسىدە غەرب دۇنياسىغا كېلىش، غەرب دۇنياسىدا دېموكراتىك تۇرمۇش ۋە دېموكراتىك سىياسەت بىلەن ئۇچرىشىش، شۇ جەرياندا ئۆزىنى تەربىيەلەش ۋە مىللىتىنىڭ ياكى مۇستەملىكە مىللىتىنىڭ ئاخىرقى تەقدىرى ئۈچۈن كۈرەش قىلىش ئاز ئۇچراپ كەلدى. بىز بۇ قېتىم سابىق سوۋېتلار يىمىرىلگەندىن كېيىن، سابىق سوۋېتلارنىڭ يىمىرىلىشىدە ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ئامېرىكا دۆلەت رەھبەرلىرىنىڭ ئوينىغان رولىنى ئۆز كۆزىمىز بىلەن كۆرگەندىن كېيىن، ئوقۇغاندىن كېيىن، كىتابلاردىن خەۋەر تاپقاندىن، كىتابلاردىكى مەزمۇنلاردىن خەۋەر تاپقاندىن كېيىن، ئاخىر تونۇشقا كەلدۇقكى، دېمەك، دۇنيانى دېموكراتىيەلەشتۈرىدىغان دۆلەت ئامېرىكا. ئاز سانلىق مىللەتلەرنىڭ سىياسەت تەقدىرىگە ياكى مۇستەملىكە مىللەتلەرنىڭ سىياسەت تەقدىرىگە كۆڭۈل بۆلىدىغان دۆلەت ئامېرىكا. بىز شۇ ئارقىلىق ئامېرىكىنى ئىزدەپ تېپىش قارارىغا كەلگەن ئىدۇق. مەن شۇ مۇناسىۋەت بىلەن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى قۇرۇلۇپ، ئۇيغۇرغا تەھدىت، ئۇيغۇر مىللەتچىلىرىگە تەھدىت، ئۇيغۇرنى باستۇرۇشقا تەھدىت كېلىۋاتقان شۇ پەيتلەردە، شۇنىڭغا ئۈلگۈرۈپ دېگۈدەك روسىيە يىمىرىلىشكە باشلىغاندىن كېيىن ئېلان قىلغان بەش-ئالتە ماقالەم، بەش-ئالتە پارچە ماقالەم تۈپەيلى مەن ئامېرىكىغا، رابىيە قادىرنىڭ ئېلىپ كېلىپ مېنى ئامېرىكىغا تاشلاپ كېتىشى ۋە ئاخىرى بېرىپ ئۆزىنىڭ تاكى قولغا ئېلىنغۇچە بولغان ئارىلىقتا مۇشۇ مۇساپىلاردا مەن ئامېرىكىغا كېلىپ يەرلەشتىم. ئامېرىكىغا كېلىپ يەرلىشىپ سىياسىي پاناھلىققا بىر كىتاب ياكى بىر رومان دەرىجىلىك ماتېرىيال تەييارلاپ، مىللەتنى چۈشەندۈردۈم، ئۇيغۇرنى چۈشەندۈردۈم، ئۇيغۇرنىڭ قانداق مىللەت ئىكەنلىكى، بۈگۈنكى ئەھۋالى نېمە ئىكەنلىكىنى چۈشەندۈردۈم. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ماڭا 3 ئاي ئىچىدە سىياسىي پاناھلىق بەردى. بۇ يولدا مېڭىپ بەرگەن ئەنۋەر تۇرانى، ئەنۋەر يۈسۈپ تۇرانى ئەپەندىگە ۋە شۇ تەرجىمانلىقنى ھۆددىگە ئالغان ئەنۋەر يۈسۈپ تۇرانى ئەپەندىگە ھازىر بۇ يەردە رەھمەت ئېيتىمەن. بۇ كۈن 1996-يىلى 4-ئاينىڭ 24-كۈنى ئىدى. دېترويتقا چۈشتۈم. بۈيۈك ئالىم، ئىنسانىيەتنىڭ بۈيۈك ئالىمى ئەينشتەيننىڭ ئىككى جۈملە سۆزى بولىدىغان. بۇ سۆزدە شۇنداق دېيىلگەن ئىدى: ئامېرىكىغا كەلگەنلەر ھەرگىز قۇرۇق كەلمەيدۇ. ئامېرىكىغا كەلگەنلەر چوقۇم بىر نەرسە ئېلىپ كېلىدۇ. دېمەك، مەن شۇ ۋاقىتتا ئۆزۈمگە سوئال قويۇپ، ئامېرىكىغا كەلدىم، مەن نېمە ئېلىپ كەلدىم؟ دەپ سوئال قويۇپ، ئامېرىكىغا كۆز ياش، 20 مىليون ئۇيغۇر مىللىتىنىڭ كۆز يېشىنى ئېلىپ كەلدىم دەپ ئۆزۈمگە ئۆزۈم قەسەم بەرگەن ئىدىم. ئىشنى قەيەردىن باشلاشنى بىلمەيتتىم. مەن ئەۋۋەل ۋاشىنگتونغا كىرگەندىن كېيىن ۋەتەندىكى ئاڭلىغىنىم بويىچە ئامېرىكىدا دەسلەپتە ئەنۋەر يۈسۈپ تۇرانى 95-يىلى 10-ئايدا ئامېرىكىدا شەرقىي تۈركىستان تەشكىلاتىنى، ئازادلىق تەشكىلاتىنى قۇرۇپ ئىشخانا ئاچتى. بىز ئۇنى ۋەتەندە ئاڭلىغان ئىدۇق. ۋەتەندىن كېلىپ ئامېرىكىغا يەرلەشكەندىن كېيىن ئەنۋەر يۈسۈپ تۇرانى بىلەن تونۇشتۇق. ئۇنىڭدىن كېيىن بىللە پائالىيەت قىلدۇق. كونگرېسقا كىردۇق. ھەتتا ئەركىن ئاسىيا رادىيوسىنى ئېچىش توغرىسىدىكى ئامېرىكا دۆلەت مەجلىسى تۇنجى قېتىم چاقىرىلغان يىغىنغا رەھمەتلىك ئەرەبىستاندىن كەلگەن بىر ھاجىم، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم، كەچۈرۈڭلار. يەنە بىرسى، ئەلۋەتتە، ئەنۋەر يۈسۈپ تۇرانى، ئاندىن مەن، ئۈچىمىز قاتناشتۇق. ئۈچىمىز تەكلىپ بىلەن ئەمەس، ئىختىيارىي ھالدا قاتناشتۇق. بۇ ھەقتە ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئېچىلىشى توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق ئۆتكەزگەن ۋاقى ئىدى. قاتناشتۇق. شۇنىڭدىن كېيىن ئەنۋەر يۈسۈپنىڭ پائالىيىتى باشلاندى. ئەنۋەر يۈسۈپ بىلەن بىللە پائالىيەت قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەنۋەر يۈسۈپنىڭ ئاچىسى ماينۇر يۈسۈپ، ئازات ھاجىملار ۋاشىنگتونغا كەلدى. ۋاشىنگتوندا ھېچقانداق پائالىيەت يوق ئىدى، ئەپەندىلەر. ئەنۋەر يۈسۈپنىڭ قىلىۋاتقان ئىشىدىن باشقا ۋاشىنگتوندا ھېچقانداق پائالىيەت يوق. ھېچقانداق سىياسىي پائالىيەت يوق ئىدى. دۇنيانىڭ ھەر قانداق تەرىپىدە ئۇيغۇر توغرىسىدا ھېچقانداق سىياسىي پائالىيەت يوق ئىدى. 60 يىل، 70 يىل پائالىيەت قىلدۇق. قۇرۇق گەپ. قۇرۇق گەپ. پەقەت قورساق بېقىش، جان بېقىش ئۈچۈن قىلغان ھەرىكەتلەر. سەن شۇ يولدا ماڭساڭ، مائاش بېرىمەن، قورسىقىڭنى باق. سەن شۇ يولدا ماڭساڭ، پۇل بېرىمەن، ئىئانە بېرىمەن، قورسىقىڭنى باق. تۈنۈگۈنلەتىن، مەسىلەن، تۈركىيەدىن بېرىلگەن بىر خەۋەردە، رادىيوغا بېرىلگەن بىر خەۋەردە نېمە دېيىلدى؟ بىر تۈرك ئەرباب، بىر ئەمەلدار دېدىكى، ئۇيغۇر مەسىلىسى تۈركىيەدە كۈن تەرتىپكە كەلمىدى. تېخى كۈن تەرتىپكە كەلمىدى. كۈن تەرتىپكە كەلگەن بولسا ئۇيغۇر مەسىلىسى، بۈگۈنكى كۈندە تۈركىيەدە كۈن تەرتىپكە كەلگەن بولسا ئىش باشقىچە بولاتتى دەپ كۆرسەتتى. دېمەك، شۇ كۈنگىچە، بۈگۈنگىچە ھەتتا ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇيغۇر مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىپ خەلقئارالاشتۇرغۇچە، ئەمنىستى ئىنتېرناشنال ئۇيغۇر مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىپ، ھيۇمەن رايتس ۋوچ، يەنى كىشىلىك ھوقۇقنى كۆزەتكۈچى خەلقئارا تەشكىلاتلار ئۇيغۇر مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىپ، خەلقئارالاشتۇرغۇچە دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە ئۇيغۇر مەسىلىسى دېگەن مەسىلە مەۋجۇت ئەمەس. 60 يىل پائالىيەت قىلدۇق، 60 يىللىق داۋا تارىخ، كاززاپلىق قىلما. يالغان سۆزلىمە. يالغان بىلەن باشقىلارنى ئالدىما ھەم ئالدىما، ئۆزۈڭنىمۇ ئالدىما. ھېچقانداق داۋا يوق. بىرىنچى قېتىم باشلانغىنى، بۇنىڭدىن 24 يىل بۇرۇن، تەخمىنەن مېنىڭ پەرىزىمدە بۇنىڭدىن بۇرۇن باشلانغىنى گېرمانىيەدە ئابدۇجېلىل قاراقاش. ئەمنىستى ئىنتېرناشنال بىلەن تونۇشۇپ، خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بىلەن تونۇشۇپ، بۇ ئىشنى باشلىغان كىشى ئابدۇجېلىل قاراقاش. گېرمانىيەدە يەنە ئىككىنچى كىشى يوق. شۇ ۋاقىتتا گېرمانىيەدە ئابدۇجېلىل قاراقاشقا ھەمكارلىشىپ ئىشلىشىپ بېرىدىغان ئىككىنچى كىشى يوق. پەقەت يەنە مائاشسىز قالغان، ئاچ قالغان كىشىلەردىن بىرەر ئىككىسى ئابدۇجېلىل قاراقاشقا قارىشىپ بەرگەن بولسا، بۇمۇ ياخشى ئىش. ھېچ كىشى يوق. ئۇنىڭدىن كېيىن ۋاشىنگتوندا ئېچىلغان ئىشخانا ئەنۋەر يۈسۈپ تۇرانى بۇ ئىشنى مانا مۇشۇنداق باشلىدى. ئۇيغۇر داۋاسى ئەمنىستى ئىنتېرناشنالنىڭ دەپتىرىگە ئېلىندى. ئۇيغۇر داۋاسى ھيۇمەن رايتس ۋوچنىڭ دەپتىرىگە ئېلىندى. ئامېرىكا دۆلەت مەجلىسى كىرىپ كەلدى. ئارىلىقتا تۈركىيەدىن ئابلا لەيلا نامان كەلدى. ئۇ ھەم كونگرېستا بىر قېتىم گۇۋاھلىقتىن ئۆتتى. شۇنىڭ بىلەن ئۇيغۇر دېگەن مەسىلە مۇشۇنداق ئوتتۇرىغا چىقتى. بۇ ئارىلىقتا نە بۇ يەردە ھېلىقى رەئىس چاق يوق. بۇ ئارىلىقتا نە بۇ يەردە ئامېرىكىدا ھېلىقى لىدېر چاق يوق. ئامېرىكىدا 1998-يىلى 12-ئاينىڭ 14-كۈنى، 14-كۈنى ئەتراپىدا، 12-ئاينىڭ 14-كۈنى ئەتراپىدا رادىيو ئېچىلدى. رادىيو ئېچىلىش بىلەنلا، ھە، بۇ يەردە دوللارنى كۆرگەن ئادەملەر تەرەپ-تەرەپتىن، تەرەپ-تەرەپتىن ۋاشىنگتونغا كېلىشكە باشلىدى. بۇ دوللارنىڭ، رادىيونىڭ ئېچىلىشى 1997-يىلى 11-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسى ئۇيغۇرلارغا رادىيو بېرىشنى قارار قىلدى. 97-يىلى 11-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا كونگرېسسى ئۇيغۇرلارغا رادىيو بېرىشنى قارار قىلدى. شۇنىڭدىن كېيىن رادىيو ئېچىلدى. ھېلىقى دوللارغا قىزىقىۋاتقان ئادەملەر ھەدەپ ۋاشىنگتونغا كېلىشكە باشلىدى. يېقىندا گوللاندىيەدە بىر ئەرباب ئۆزى تور بېتى ئېچىپتۇ يا تېلېۋىزىيە پروگراممىسى ئېچىپتۇ. بىر كىشىگە شۇنداق سوئال قويدى، مەسىلەن، ئامېرىكىدىكى سىياسىي پائالىيەتلەر. تولۇق ئىكەن، مەسىلەن، ئۆمەر قانات دېدىكى، مەن رابىيە قادىر 2005-يىلى ئامېرىكىغا يېتىپ كەلگەندىن كېيىن، رابىيە قادىر بىلەن بىللە پائالىيەت قىلدىم، دېدى. بۇ سوئال تولۇق قويۇلمىدى، تۈزۈك قويۇلمىدى. ئامېرىكىدىكى سىياسىي پائالىيەتلەر كېيىن كەلگەن ئادەملەرنىڭ ئاغزىدىن سورامسىز، ئەپەندى، ياكى بۇ سىياسىي پائالىيەت ئامېرىكىدا قانداق ئېچىلدى، قانداق باشلاندى، بۇنىڭغا شاھىت ۋە شۇنىڭغا قاتناشقان ئادەملەرنىڭ ئاغزىدىن سورامسىز؟ دېمەك، سىزدە بۇ توغرىدا چۈشەنچە ئارتۇق ئەمەس. يەنىلا رەھمەت ئۆمەر قانات ئەپەندىگە. شۇنداقلا ئۆمەر قانات ئەپەندىگە شۇ ئارىلىقتا بۇ كىشى سوئال قويدىكى، نېمىشقا ئامېرىكىدا مۇستەقىللىق تەلەپ قىلمايسىلەر، دېدى. دېمەك، ئۆمەر قاناتقا ئاخىر يازغان ئىنكاستا بىر يىگىت شۇنداق يېزىپتىكى، ئۆمەر قانات نېمىشقا پىياز گاچىلدايدۇ؟ نېمىشقا جاۋاب بېرەلمەيسىز دەپ. دېمەك، ئۆمەر قانات مۇستەقىللىق مەسىلىسىگە جاۋاب بېرەلمەيدۇ. بېرەلمەيدۇ. چۈنكى بۇ يەردە بىر گەپ بار، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بىز پائالىيەتنى مۇشۇ باسقۇچقا ئېلىپ كەلدۇق. مۇشۇ باسقۇچقا ئېلىپ كەلگەن مۇشۇ پەيتكىچە بولغان ئارىلىقتا ئاپتونومىيە، مۇستەقىللىق، ئۇ بۇ دېگەن گەپلەر ئوتتۇرىغا چىقتى. ھازىرغىچە مۇستەقىللىق تەلەپ قويۇپ ئوتتۇرىغا چىقالىغان تېخى ئامېرىكىدا ئىككىنچى بىر ئادەم يوق. ھەتتا ئاتالمىش نېمە قۇرۇلتاي، ئۇرۇلتاينىڭ ئادەملىرىمۇ تېخى مۇستەقىللىق دەپ چىقالمايدۇ. چىقالىغان كۈنى ئۇنىڭ قولىدىكى دوللار تۈگەيدۇ. يېقىندا دولقۇن ئەيسا ئەپەندى نېمە دەيدۇ؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن خىتاي قورقىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خىتاينىڭ دۈشمىنى. كەچۈرۈڭ ئەپەندىم، ئەگەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خىتايدىن قورقسا ياكى خىتاي بۇ قۇرۇلتايدىن قورقسا، ئەگەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خىتاينىڭ دۈشمىنى بولۇپ قالىدىغان بولسا، سىز دوللاردىن مائاش ئالالمايسىز ئەپەندىم. سىزگە بېرىلىۋاتقان دوللار ۋە مائاش بەلكى خىتاي سىزدىن قورقىدۇ ئەمەس، خىتاي سىزنى تەربىيەلەۋاتىدۇ ئەپەندىم. دولقۇن ئەيسا ئەپەندىم، سىز چاچراپ ئوتتۇرىغا چىقىپسىز. نېمە خائىنلىق، نېمە نامايىش، نېمە نامايىش قارشى تۇرۇش، نېمە ئاتالمىش دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستاننىڭ ئاۋازى. ۋاي، گېرمانىيەدە باشلانغان، گېرمانىيەدە سىز ھېچقانداق دەۋا دەستىگەردە بولغان ئەمەس. سىز گېرمانىيەدە ھېچقانداق دەۋا ئاچقان ئەمەس. مەن ئامېرىكىدا چاغدا سىز ميۇنخېندا تۆت-بەش ئادەم بىلەن چايخانىدا ئولتۇرۇپ، نېمە قۇرۇلتىيى، نېمە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، 2006-يىلى 11-ئايغىچە گېرمانىيە پارلامېنتىنىڭ دەرۋازىسى نەدە سىز بىلگەن ئەمەس. گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ دەرۋازىسى نەدە سىز بىلگەن ئەمەس. سىزنى بىز گېرمانىيەگە بېرىپ باشلاپ ئېلىپ باردۇق، دولقۇن ئەيسا ئەپەندى. شۇڭا مېنىڭ سىزگە ئېيتىدىغىنىم، مەن سىزدىن نۇرغۇن ئۈمىد كۈتكەن ئىدىم. مەسىلەن، گېرمانىيەدە مۇشۇ بالا تەشكىلاتچى بالا ئىكەن، ھالقىپ چىقىدىغۇ، ئۆرلەپ چىقىدىغۇ دەپ شۇنداق ئۈمىد كۈتكەن ئىدىم. شۇنداقلا ھېلىقى ئەر-ئايال ئاچقان ئاشخانىدا لەغمەن يەۋېتىپ، ئالېكساندرا خانىمنى مېھمان قىلىۋېتىپ، شۇنداق دېگەن ئىدىم. شۇ ۋاقىتتا شۇنداق دېگەن ئىدىم. ئەپەندىم، دىققەت قىلىڭ، سىياسەت بەك نازۇك نەرسە. ئەگەر دىققەت قىلمىسىڭىز، بىرلا تەيلىپ كەتسىڭىز، خەلقنىڭ دۈشمىنى تەرەپكە ئۆتۈپ قالىسىز. بۈگۈنكى سىزنىڭ سادايىڭىز ھەرگىز شەرقىي تۈركىستاننىڭ ساداسى ئەمەس. ھەرگىز ئۇيغۇر خەلقىنى ئالدىماڭ. ئۇيغۇر خەلقىنىڭ كۆزىگە توپا چاچماڭ. چۈنكى بۈگۈنكى سىزنىڭ قىلىۋاتقىنىڭىز پەقەت كىشىلىك ھوقۇق پائالىيىتى. تېخى سىز سىياسىي تەشەببۇسىڭىزنى ئاشكارا ئېلان قىلمىدىڭىز. سىياسىي مەيدانىڭىزنى كۆتۈرۈپ چىقالمىدىڭىز، چىقالمايسىز. بىرىنچىسى، سىزدە بۇنداق جۈرئەت يوق. ئىككىنچىسى، دوللاردىن ئايرىلىپ قالىسىز، چىقالمايسىز. شۇڭا سىز قولىڭىزدىن كېلىدىغان ئىشنى قىلىۋاتقانلىقىڭىز ئۈچۈن دېيىشىڭىز كېرەككى، ھەي ئۇيغۇر خەلقى، مەنمۇ قولۇمدىن كېلىۋاتقان ئىشنى قىلىۋاتىمەن، باشقىلارمۇ قولىدىن كەلگەن ئىشنى قىلىۋاتىدۇ دېگەن سۆزنى سۆزلەيسىز. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، مۇشۇ يەرگە كەلگەندە مەن بىر لىرىك چېكىنىش ھاسىل قىلاي. بىز ئەسلىدە ئۇيغۇر بىر مىللەت سۈپىتىدە، ھازىرقى زاماندا ئەمدى ئويغانغان بىر مىللەت سۈپىتىدە ئىتتىپاقلىققا موھتاج ئىدۇق. ئۇيغۇر مىللىتى مۇخالىپەتنى كۆتۈرەلمەيتتى. بىرلىككە موھتاج ئىدۇق. ئۇيغۇر خەلقى پارچىلىنىشنى كۆتۈرەلمەيتتى. چۈنكى ئۇيغۇر ئەمدىلا ئويغىنىپ، سىياسەتنىڭ دەرىجىسىنى ۋە ئۆزىنىڭ ئورنى ۋە ئۆزىنىڭ ئۇيغۇر مىللىتىنىڭ سىياسىي ئورنىنىڭ دەرىجىسىنى بىلىشكە ئەمدى قەدەم قويۇۋاتىدۇ. تېخى ئۇيغۇردا مىللىي ئاڭ، سىياسىي ئاڭ، ۋەتەنپەرۋەرلىك ئېڭى، كوللېكتىۋىزملىق مىللەتچىلىك دېگەن ئىدىيەلەردە ئۇيغۇردىن تېخى يىراق. ئۇيغۇر بۇ نۇقتىغا يېتىپ كەلمىدى. بىز ئەسلى ئۆزئارا مۇخالىپەتچىلىككە ئەمەس، ئۆزئارا زىددىيەتكە ئەمەس، ئۆزئارا ئىتتىپاققا، بىرلىككە كېلىشىمىز كېرەك. رابىيە خېنىمنىڭ ئۆمرىدە قىلغان بىر بەڭباشلىقى شۇ بولدىكى، ئامېرىكا قوشما شتاتلىرى رابىيە خېنىمنى تۈرمىدىن ئازاد قىلىپ، ۋاشىنگتونغا ئېلىپ كەلدى. رەھمەت، ئامېرىكا خەلقى. رەھمەت، شۇ ۋاقىتتىكى سابىق پىرېزىدېنت جورج W بۇش ئەپەندى. رەھمەت، كاندىلىزا خانىم. كاندىلىزا رايس، دۆلەت ئىشلار كاتىپى كاندىلىزا رايس خانىم. مۇشۇنداق ئېلىپ كەلدى. ھازىر قارىسام، بەزىلەر رابىيە قادىرنىڭ ئامېرىكىغا ئېلىپ كېلىنگىنىنى خىلمۇخىل چۈشەندۈرۈشكە باشلاپتۇ. مەندىن ئاڭلا، ئاكاڭ قارىغايدىن ئاڭلا. ئەي، مەككىلىك مۇشرىكلەرنىڭ ئەجدادى، ئىسمىڭ نېمە؟ مەخەت قارىمۇ، ئەخەت قارىمۇ، ئىسمىڭ نېمە؟ كەچۈر، مەن سېنىڭ ئىسمىڭنى بىلمىدىم. گەپنى مەندىن ئاڭلا. سەن ھازىر سىياسەتكە ئارىلىشىۋاتىسەن، جۈملەڭدە، سۆزۈڭدە، ھەرىكىتىڭدە سىياسەت يوق. ياخشىسى، ئاللانىڭ شۇ ۋەتىنىدە تۇرۇپسەن، ئۆزۈڭنى تۇتۇۋالساڭ، ئاللا سەندىن رازى بولىدۇ. سېنىڭ ئاغزىڭدىن چىقىۋاتقان پەلىپەتىش گەپلەر سىياسەت ئەمەس، تۆھمەت ۋە بوھتان. دولقۇن ئەيسا ئېيتىپتۇ، تۆھمەت ۋە بوھتان. سىزنىڭ ھازىر سىزنىڭ ئۈستىڭىزدە پەقەتلا خاتا بولغان بىر ئىش شۇ بولدىكى، ئەپەندىم، مەككىلىك، مەككىنىڭ مۇشرىكلىرىغا ئەۋلاد بولغان ئەپەندىم، سىزگە بولغان خاتالىق يا بىزنىڭ قاتارىمىزدىن كەتكەن بىر خاتالىق شۇ بولدىكى، بوينىڭىز باغلاقتىن يېشىلىپ كېتىپتۇ. يەنى بوينىڭىزدىن زەنجىر ئېلىنىپ كېتىپتۇ. مۇشۇلا خاتالىق بولمىسا، سىزدە ھېچقانداق خاتا يوق، ئەپەندىم. سىزدە ھېچقانداق خاتا يوق، ئەپەندىم. شۇڭا سىز شۇنى سوراڭكى، بۈگۈنكى رابىيە قادىر ئۆزى يالغۇز. رابىيە قادىرنىڭ قەلىمىدە ۋە مېنىڭ دىتىمدە ئۆزى يالغۇز 12 نەپەر مىللىي مۇناپىق بىلەن 13 يىل كۈرەش قىلىپ، بۇ داۋانى مۇشۇ يەرگە ئېلىپ كەلدى. بۇ داۋانى مۇشۇنداق خەلقئارالاشتۇردى. رابىيە قادىر 12 نەپەر مىللىي مۇناپىق بىلەن 13 يىل ئېلىشىپ، 13 يىل ئېلىشىپ، داۋانى مۇشۇ يەرگە ئېلىپ كەلدى. مۇشۇنداق خەلقئارالاشتۇردى. دەپتىرىڭىزگە يېزىپ قويۇڭ، مەككە مۇشرىكلىرىنىڭ ئەۋلادى. رابىيە قادىرنىڭ بۇ قىلمىشىنى دەپتىرىڭىزگە يېزىپ قويۇڭ. ئەمدى سۆزىمىزگە كېلەيلى. بۈگۈنكى كۈنى كەلگەندە، رابىيە قادىر ھازىر ئۆزىنىڭ پائالىيىتىنى توختاتقىنى يوق. رابىيە قادىرنى كونگرېس دەرۋازىسىنى تاقىۋالغىنى يوق. رابىيە قادىرغا ستېيت دېپارتمېنت، ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى دەرۋازىسىنى تاقىنىپ قالغىنى يوق. رابىيە ئوخشاشلا داۋا قىلىۋاتىدۇ. شۇنچە چېقىم قىلدىڭ، شۇنچە بېسىم ئىشلەتتىڭ، شۇنچە قارىلىدىڭ، شۇنچە ھاقارەت قىلدىڭ، ھەتتا ۋەتىنىم تورىنى ئېتىپ، ئېنىڭغا مەمتىمىن ھەز دېگەننى تەھرىر قىلىپ قويۇپ قويدۇڭ. غۇلام ئەپەندى قويغان ئىسىم ئىكەن، ناھايىتى چىرايلىق قويۇپتۇ بۇ ئىسىمنى، مەمتىمىن ھەز، كۆپچە كەت. بۇنىڭ ئۈچۈن غۇلام ئوسمان ئەپەندىگە رەھمەت، ناھايىتى چىرايلىق قويۇلغان ئىسىم ئىكەن. ئۇنى تەھرىر قىلىپ، ۋەتىنىم تور بېتى دېگەندە رابىيە قادىرنى تىللىدىڭ، مېنى ھاقارەت قىلدىڭ، تۆھمەت قىلدىڭ. پۈتۈن ئائىلەمنى ھاقارەت قىلدىڭ، تۆھمەت قىلدىڭ. بىزنىڭ ۋەتەن، مىللەت دېيىشتىن باشقا گۇناھىمىز يوق. مۇشۇنىڭ ھەممىسى دولقۇن ئەيسا سەن تەشكىللىدىڭ. ئاخىرى تەقدىر ئىلاھى ئۇلۇغ ئىكەنغۇ، دولقۇن ئەيسا ئەپەندى. پاش بولاپ چىقتىڭغۇ ئوتتۇرىغا. مەسىلەن، ئۇيغۇرنىڭ 68 يىلدىن كېيىن ئويغانغان بۈيۈك ئوغلى تۇغلۇق ئابدۇرەززاق يېقىندا نېمە دېدى؟ ئۇزۇندىن بېرى خىتاي ھۆكۈمىتىگە ئىشلەپ كەلگەن جاسۇس رىشات ئابباس. دولقۇن ئەيسا، سەن بۈگۈن شۇ رىشات ئابباسنىڭ شايكىسى. سەن بۈگۈن شۇ رىشات ئابباسنىڭ گۇرۇھىدا. سەن بۈگۈن رىشات ئابباسنىڭ يۆلىشى، قوللىشى بىلەن ئاتالمىش دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا 2017-يىلى 11-ئاينىڭ 3-كۈنى سىياسىي ئۆزگىرىش، يەنى ميۇنخېن پىۋىخانىسىدا ئۆتكۈزۈلگەن سىياسىي ئۆزگىرىش ئارقىلىق سەن بۇ سەھنىگە چىقىپ كەلدىڭ. ياكى ئاتالمىش قۇرۇلتايغا رەئىسچاق بولدۇڭ. دېمەك، رىشات ئابباس ئەنچۈەنتىڭنىڭ جاسۇسى. رىشات ئابباسنىڭ سىڭلىسى روشەن ئابباس ئەنچۈەنتىڭنىڭ جاسۇسى. شۇنداق بولىدۇ-دە. رىشات ئابباس جاسۇس بولۇپ، رۇشەن ئابباس ئىنقىلابچى بولىدىغان قائىدە يوق دۇنيا. سەن دولقۇن ئەيسا نېمە دېدىڭ؟ مەن ئابباس ئائىلىسىنىڭ ياكى ئابباس ئەپەندىنىڭ ئىدىيەسى، پىكرى ۋە ھەممە ئۇسۇل چارىلىرىنى ئېمىپ چوڭ بولغان دېدىڭ. گېپىڭدە تۇرىدىغانسەن، دولقۇن ئەيسا ئەپەندى. سەن شۇنداق دېدىڭ. مېنى كەچۈر. ئۆزۈڭ دېدىڭ، سەن شۇنداق دېدىڭ. بۈگۈن ئۈچ بۇرجەكلىك جاسۇسلار كولوننىسى، ئۈچ بۇرجەكلىك جاسۇسلار گۇرۇپپىسى، ئۈچ بۇرجەكلىك جاسۇسلار ئەترىتى قۇرۇلدى. بۇ پاش بولدى، ئوتتۇرىغا چىقتى. مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئۇيغۇرنىڭ ئوغلى تۇغلۇق ئابدۇرەززاققا ئالەمچە رەھمەت ئېيتىمەن. تۇغلۇق ئابدۇرەززاق ئانا دەۋرىگە قايتتى. مەسىلەن، ئانىسى بەرگەن ئاق سۈت، ئوغۇز سۈتىنىڭ ھەققىنى ئادا قىلدى. تۇرغۇن ئابدۇرەززاق ئوغلى، تۇغلۇق ئابدۇرەززاق ئوغلى بۈگۈن مېنى ئويغاتتى. ئۇيغۇرلارنى ئويغاتتى. نېمىشقا ۋاشىنگتوندا ئۇيغۇر داۋاسى ئىشتىك ماڭمايدۇ؟ نېمىشقا ۋاشىنگتوندا ئامېرىكا كونگرېسسى ئۇيغۇر داۋاسى ئاقمايدۇ؟ نېمىشقا ھازىرغىچە قانۇن ماقۇللىمايدۇ؟ دېگەن سوئاللارغا ئەمدى جاۋاب چىقتى. دېمەك، رىشات ئابباس جاسۇسلار گۇرۇھى ئامېرىكىدىكى بارلىق پائالىيەتكە توسقۇنلۇق قىلدى. ئالايلى. بۇنىڭغا پاكىت ئىزدەپتۇ ئابلا لەيلىنامان. ئەپەندىم، سىزنىڭ سالاھىيىتىڭىز ساقچى ئەمەسقۇ. پاكىت ئىزدەيدىغان كىشى بۇ ساقچى، ئۇلار ساقچى پاكىت ئىزدەيدۇ. يەنە بىر يەردە ئاڭلاپ قالدىم، تۇغلۇق ئابدۇرەززاقنىڭ پاكىتلىرى ئاز. مانا مەن ساڭا پاكىت بولاي، ئەي دۇنيا، ئاڭلا. 21 يىل ئامېرىكىدا رىشات ئابباسنىڭ تەقىبى ئاستىدا، يەنى رىشات ئابباس ئارقىلىق ئۈرۈمچىدىكى ئەنچۈەنتىڭنىڭ تەقىبى ئاستىدا ياشىدىم. داۋانى مەن ئاچتىم. ئەنۋەر يۈسۈپ تۇرانى ئاچتى. ماينۇر يۈسۈپ، ئازات ھاجىملار مەن كىرگەن كونگرېسقا بىللە كىردى، بىللە چىقتى. دەۋادا بىللە بولدى. مەن ئاچتىم. مەن نېمىشقا كۆتەمگە تېپىپ چەتكە چىقىرىپ قويۇشقا ماقۇل دېدىم؟ مەن ھەيرانمەن. مەن ئامېرىكىغا ئىشەندىم. بۇ بۈيۈك دۆلەتكە ئىشەندىم. بۇ ئىشلار نېمىشقا مۇنداق بولىدۇ دەپ ئويلىدىم. ھەتتا ئارىلىقتا 2012-يىلى سەكرەپ چىقىپ، مەن بىر پارچە ماقالە يازدىم. ئامېرىكىدىكى، يەنى مۇنداق ئېيتقاندا، ئامېرىكىدىكى دېسەڭلارمۇ بولىدۇ. قارلىغاچ ئۇۋىسىدىكى سىرلىق سۆھبەتلەر. بىز قارلىغاچقا ئوخشاش لاي توشۇپ كېلىپ، ئۆستەڭ بويىدىن، كۆل بويىدىن بۇ دەۋانى مۇشۇنداق ئەيۋەشكە كەلدۇق، لېكىن بۇ دەۋا ھازىر خىتاينىڭ جاسۇسلىرىنىڭ بۇزغۇنچىلىقىغا ئۇچرىدى. خىتاي جاسۇسلىرىنىڭ توسقۇنلۇقىغا ئۇچرىدى. خىتاي جاسۇسلىرىنىڭ خاتا يولغا بېرىشىغا ئۇچرىدى دەپ يازدىم. شۇنداق يازدىم. ئاخىرى پۈتۈن ئۇيغۇرلار مېنى تىللاشتى. مېنى ھاقارەت قىلىشتى. ئۇنداق يازدى، بۇنداق يازدى. ئەپەندىم، بىرنېمە يازغاندا قاراڭ، سىز ھەم، مەن ھەم، دۇنيا سىزگە، ماڭا قانداق تەسىر قىلغان بولسا، شۇ تەسىراتنىڭ ئىنكاسىنى قەلەمگە ئالىمىز، ئەپەندى. مەن سىز نېمە دەيسىز، نېمە ئويلايسىز، مەن ئۇنى يېزىپ بېرەلەيدىغان ھالەتتە ئەمەس. ھەم مەن نېمە ئويلايمەن، نېمە سىز يېزىپ بېرەلەيدىغان ھالەتتىمۇ، ئوتتۇرىدا پەرق بار. سىز يېزىلغان، سۆزلەنگەن سۆزلەرنىڭ ئۇدارىغا قاراڭ، تونىغا قاراڭ، مەركىزىي ئىدىيەسىگە قاراڭ. شۇ ئىدىيەنى قوبۇل قىلالامسىز، يوق. شۇنىڭدىن كېيىن ئاندىن بۇنىڭغا ھۆكۈم قىلىڭ، ھۆرمەتلىك ئەپەندىلەر. تىللىدىڭلار، ئەمدى بۈگۈن نېمە دەيسىلەر؟ نېمە دەيسىلەر؟ ئۇيغۇرنىڭ بۈيۈك ئوغلى تۇغلۇق ئابدۇرەززاق، رەھمەت ساڭا. ئاڭلىسام زۇكام بوپ قالدى دەيدۇ. خۇدا ساڭا شىپالىق بەرسۇن، رەھمەت ساڭا. بۇ ئويغىنىش ئۇيغۇر زىيالىيلىرى ئىچىدىكى 68 يىلدىن كېيىنكى تۇنجى قېتىملىق ئويغىنىش. بۇ ئويغىنىش ئويغىنىشلا ئەمەس، ئويغىنىشلا بولسا ھېساب ئەمەس. ئويغىنىشقا قوشۇلۇپ كېلىدىغان جۈرئەت بولۇشى كېرەك. سەن رىشات ئابباسنى شۇنداق دېدىڭكى، دېدى كىشىلەر. مەسىلەن، رىشات ئابباسنى تۇغلۇق ئابدۇرەززاق نېمە دېدى؟ ئامېرىكىدا ئەندى دېموكراتىيە فوند جەمئىيىتىنىڭ ئىش تەرتىپلىرىنى كونترول قىلدى. ئامېرىكىدا رادىيونىڭ ئىش تەرتىپلىرىنى كونترول قىلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئاتالمىش دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى كونترول قىلدى. دېمەك، تۇغلۇق ئابدۇرەززاق ئۈچ پاكىت. ئەي، پاكىت دەيدىغان ئادەمنى سىلەرگە بۇنىڭدىنمۇ ئارتۇق پاكىت بولامدۇ؟ ئەمدى مەن ئۆزۈمنى مىسالغا ئالدىم. مەن 21 يىل ئامېرىكا تەقىب ئاستىدا، جاسۇسلارنىڭ تەقىبى ئاستىدا ياشىدىم. بۇنىڭ سەۋەبى پاكىتنى كۆرسىتىپ بېرەي. ھازىرغىچە بىر ئۇيغۇر مېنىڭ قولۇمدىكى تېلېفونغا تېلېفون بېرەلەيدىغان بىر ئۇيغۇر يوق. بىر ئۇيغۇر ياكى كۆڭۈلدىكى، سۆزدىكى بىر ئۇيغۇر يۈگۈرۈپ كېلىپ مېنىڭ ئۆيۈمگە پەتىلەيدىغان يا ماڭا سالام قىلالايدىغان ئۇيغۇر يوق. مۇستەملىكىچىنىڭ بىرىنچى قېتىم قىلىدىغان ئىشى، مۇستەملىكە ئەلدە ئىنقىلابقا كىرگەن ئىنقىلابچىلارنى ئۆز خەلقىدىن ئايرىۋېتىش. تۈرمىگە سولاپ ئايرىۋېتىش. ئۆلۈم جازاسى بېرىپ ئايرىۋېتىش. چەت ئەلگە سۈرگۈن قىلىپ ئايرىۋېتىش. ئالاقە مۇناسىۋەتلىرىنى ئايرىۋېتىش. ھەتتا بالا-چاقىسى بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى ئايرىۋېتىش. يېتىم قالدۇرۇش، چەكسىز يېتىم قالدۇرۇش. ئۇنى بارلىق خەلق بىلەن بولىدىغان بارلىق مۇناسىۋەتتە ئايرىۋېتىش. مانا مەن بۈگۈنگىچە ئامېرىكىدا شۇنداق ياشىدىم. بۇنى كىم قىلدى؟ رىشات ئابباس جاسۇسلار گۇرۇھى ئىچىدە. دولقۇن ئابباس سەنمۇ شۇنىڭ ئىچىدە. روشەن ئابباس سەنمۇ شۇنىڭ ئىچىدە. مۇشۇنداق ئىش. مېنىڭ بۇ سۆزلىرىم ئەگەر سەنلەرگە ئېغىر كېلىدىغان بولسا، مەرھەمەت. گېرمانىيەدە ئەرز قىلساڭ، گېرمانىيەگە بارىمەن. ئامېرىكىدا ئەرز قىلساڭ، ئامېرىكىغا چىق. مەن تېخىمۇ سۆزلەۋاتقان سۆزۈم مىڭدىن بىرى. مىڭدىن بىرى، ھەي. مىڭدىن بىرى. مېنىڭ ما سۆزلەۋاتقان سۆزۈم مىڭدىن بىرى. پاكىت مانا مەن ساڭا، ئابلا لەيلىنىڭ مانا پاكىت كېرەك دەپسەن تېخى. يەنە بىر ۋەتەنداشلار شۇنداق دەيدىكەن، پاكىت ئاز تۇغلۇق ئابدۇراززاقنىڭ. مانا مۇشۇ پاكىت مانا مەن. مېنى 21 يىل تەقىب ئاستىغا ئالدى جاسۇسلار. مەن ئامېرىكا قوشما شتاتلىرىدا رابىيە قادىر توغرىسىدا ماتېرىيال بولدۇم. ئامېرىكا قوشما شتاتلىرى ئەمنىستى ئىنتېرناشنال كەچۈرۈم تەشكىلاتى ۋە ھيۇمەن رايتس ۋوچ تەشكىلاتلىرىغا ماتېرىيال بولدۇم. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى كونگرېسسى ئۈچ قېتىم رابىيە توغرىسىدا قانۇن لايىھە ماقۇللىدى. رابىيە قادىر ئاندىن تۈرمىدىن قۇتۇلدى. 72 نەپەر دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى ئىمزا چەكتى. رابىيە قادىر ئاندىن تۈرمىدىن قۇتۇلدى. كاندىلىزا رايس خانىم سابىق دۆلەت ئىشلار كاتىپىنىڭ يازغان خېتى. ما قېتىم ما لېكسىيە تۈگىگەندىن كېيىن كۆرسىتىمەن ساڭا، سىلەرگە ئېچىق ۋەتەنداشلار، ئۇنتۇپ قاپتىمەن ھېچ قالماپ. يازغان خېتى، شۇنداقلا ئەنۋەر يۈسۈپ تۇرانىنىڭ ئازادلىق تەشكىلاتىغا، ئازادلىق شەرقىي تۈركىستان تەشكىلاتىغا يازغان خېتى. ئامېرىكىدا ھۆكۈمەت، دۆلەت ئىشلار كاتىپى مەندەك، ئەنۋەر يۈسۈپ تۇرانىدەك ئاددىي ئادەملەرگە رابىيە قادىر توغرىسىدا شۇنى ياز. مېنىڭ سۆزۈم چەتنەپ كېتىۋاتىدۇ، كەچۈرۈڭ، سەل ھاياجانلىنىپ قالدىم. ئىنسان ھاياجانلانماسلىقى كېرەك ئىدى نۇتۇق سۆزلىگەندە، بىراق بۇ مېنىڭ تۇرمۇشۇمغا ياكى مېنىڭ غۇرۇرۇمغا ھاقارەت كېلىۋاتقان پەيتتە مەن بىراز ھاياجانلىنىپ قالدىم. مەن شۇنى ئېيتايكى، باشقا يەرلىك ئەمەس. ئامېرىكا قوشما شتاتلىرىدا ياشاۋاتقان ئۇيغۇرلار، سىلەرگە ئېيتايلىكى، رەھمەت. ئاۋۋىلىدا سىلەر رابىيە قادىرنى ياخشى قوللىدىڭلار. لېكىن ئاراڭلاردا كېيىن بۈگۈنكى كۈنلەر كەلگەندە رىشات ئابباس سالغان داستىخانغا، روشەن ئابباس سالغان داستىخانغا، بۇ سالغان داستىخانلارغا پۇل خەجلەيدىغانلار ھەرگىز رىشات ئابباس ئەمەس. ھەرگىز روشەن ئابباس ئەمەس. ئەنچۈەنتىڭ خەجلەيدۇ. بۇلار ئۇنداق دوللار خەجلەيدىغان ئادەملەر ئەمەس. مېھماندارچىلىق. ئۇيغۇر مىللىتى شۇنداق بۈيۈك، شۇنداق ئەقىللىق مىللەتكى، داستىخاننىڭ ئەتراپىغا كەلگەندىلا ھەممىنى يوقىتىدۇ. ئېغىرراق گەپ قىلاي دېسەم، دىنىي ئاكابىرلارنىڭ كۆڭلىگە كېلەرمىكەن دەيمەن. ھەتتا داستىخاننىڭ ئەتراپىغا كەلگەندە ئۇيغۇر ئۆزىنىڭ ئىمانىغىمۇ باشقا گەپنى قىلماي سەل قارايدۇ. شۇڭا ئۇيغۇر داستىخان ئۈستىدە مەغلۇپ بولىدىغان مىللەت. دېمەك، ھازىر قاراپ بېقىڭ، ۋاشىنگتوندا بلوكلاشقان رىشات ئابباس گۇرۇھى، مەزھەپلەشكەن رىشات ئابباس گۇرۇھى، تەشكىللەنگەن رىشات ئابباس گۇرۇھى، شەنتۇلاشقان رىشات ئابباس گۇرۇھى، بىر-بىرىنى قوللايدىغان. ئۇ ئۆزى يالغۇز بۇنچىۋالا ئىشنى قىلىپ كېتەلمەيدۇ. ئۇنىڭدا بۇنداق ئىقتىدار يوق. كەچۈرۈڭلار، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ئۇ ھەرگىز بۇنچىۋالا ئىشنى قىلىپ كېتەلمەيدۇ. مۇمكىن ئەمەس. ئۇنىڭ ئەتراپىدا خوجىتام بار. خىتاي ئەۋەتىپ بەرگەن، خىتاي يوللاپ بەرگەن خوجىتام بار. مەسىلەن، مۇشۇ 21 يىل جەريانىدا ۋەتەندىن نى-نى ئادەملەر كەلدى. ھەتتا مېنىڭ دوستلىرىم كەلدى. ئانسامبىلدا ئىشلەيدىغان دوستلىرىم كەلدى. مەكتەپلەردە ئىشلەيدىغان پروفېسسورلار كەلدى. بىرسى كېلىپ مېنىڭ ئۆيۈمگە يوقلاپ كېتەلمىدى. چۈنكى ئامېرىكىغا كېلىپ زىيارەت قىلىدىغان ئادەملەرنى ئەنچۈەنتىڭ چاقىرىپ ئەكېلىپ، ئىشخانىدا مېھمان قىلىپ، كۈتۈۋېلىپ، ما ئۆيگە بارىسەن، ما ئۆيگە بارمايسەن، مانىڭ بىلەن كۆرۈشىسەن، مانىڭ بىلەن كۆرۈشمەيسەن. رىشات ئابباس مامۇت چۆچەك دەيدىغان بىر سودىگەر مۇناپىقنى ھەجگە بارغان. ھەجدىن قايتىپ كەلگەندىكىن ئۇنىڭ ھەج ئىمانىمۇ تۈگىدى، ئەمدى بىر مۇناپىق بولدى. ۋاشىنگتونغا چاقىرىپ ئېلىپ كېلىپ، ئۇنىڭغا دەرس ئۆتۈپ، ئەقىل بېرىپ، بۇ مامۇت چۆچەك، بۇ سودىگەر ۋەتەنگە قايتىپ بارغانلىرى رابىيە قادىر خائىن، سىدىق ھاجى روزى خائىن. دولقۇن ئەيسام يېقىندا رادىيوغا سۆزلەپتۇ. بۈگۈن ئۇنى پاكىت قىلىپ ئېچىقالمىدىم. ئەتە-ئۆگۈن ئۇنى كۆتۈرۈپ چىقىمەن. خائىن. مەن بۈگۈن خائىننىڭ رامكىسىنى تۈزۈپ بېرەي، دولقۇن ئەيسا ئەپەندى. رىشات ئابباس. روشەن ئابباس. دولقۇن ئەيسا ئابباس. مانا بۇ ئۈچ بۇرجەكلىك جاسۇسلار مانا. سىلەر سوئال قويۇشۇڭلار مۇمكىن. ئاق كۆڭۈل ئۇيغۇرلىرىم، ماڭا سوئال قويۇشۇڭلار مۇمكىن. قويغان سوئالىڭلار نېمە بولۇشى مۇمكىن؟ ئۇنى ئامېرىكا قوللاۋاتىدىغۇ دولقۇن ئەيسانى، دوللار بېرىۋاتىدىغۇ ئامېرىكا دولقۇن ئەيساغا دېيىشىڭلار مۇمكىن. مەن بۇ توغرىدا ئۆزۈمنى تۇتۇۋېلىپ، كېيىن كارل گرىشمەنگە مۇراجىئەت دەيدىغان بىر لېكسىيەم بار، سىلەر شۇ لېكسىيەمنى ئاڭلاڭلار. كارل گرىشمەنگە مۇراجىئەت دەيدىغان لېكسىيەم بار، سىلەر شۇ لېكسىيەملەرنى ئاڭلاڭلار. ۋەتەندىشىم، شۇ لېكسىيەنى ئاڭلىغان ۋاقتىدا سىلەر يەنە 80% چۈشىنىسىلەر. مەن 20% يەنە ئۆزۈمنى تۇتۇۋالىمەن. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ھەممە يەردە قازاننىڭ قولىغا تۆت ئىكەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ھەممە يەردە. بىراق بۇ يەردە مەن ئامېرىكا قوشما شتاتلىرى نېمىشقا مۇشۇنداق جاسۇسلارنى قوللايدۇ دېگەن سوئالنى قويالمايمەن. بۇ بەك ئۇزۇن جەريان. مەن كارل گرىشمەنگە مۇراجىئەت دېگەن لېكسىيەمنى ئاڭلىغاندا سىلەر ئۇنى ئاڭلايسىلەر. ھازىر كېلەيلى ئەمدى. دېمەك، رىشات ئابباس مېنى ئامېرىكىدا 21 يىل تەقىپ ئاستىغا ئالدى. مەن بۈگۈن سۆزلەۋاتقان لېكسىيەلەر قاراۋاتىسىلەر، ئەپەندىلەر. مەن دېدىم، مۇستەقىللىق تەلەپ قىلمايمەن دېدىم. كىشىلىك ھوقۇق دەۋرى ئاخىرلاشتى دېدىم. مۇستەقىللىق تەلەپ قىلىشقا قارشى تۇرىمەن دېدىم. لېكىن يەنە نېمە دېدىم؟ قائىدە خەلقئارا قائىدە. تەرتىپ خەلقئارا تەرتىپ. خۇددى بالتىق بويىدىكى ئۈچ دۆلەتنىڭ ئازاد بولۇش مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش تەرتىپىدەك تەرتىپ. ئۇيغۇرنىڭ ئۈچىنچى قېتىم قۇرغان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش. بۇنىڭغا ئالاقىدار دۆلەتلەر، رەھمەت. ئەخلاقىڭلارغا مۇراجىئەت قىلىمىز. ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى، تارىخىي ماتېرىياللارنى ئاخىرلاشتۇرۇپ، ئېلان قىلىپ، ئۇيغۇرنىڭ دۆلەت قۇرۇش ھوقۇقىنى ئېتىراپ قىلىڭلار. دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ھوقۇقىنى ئېتىراپ قىلىڭلار دەۋاتىدۇ. مانا ئاخىرىدا ھازىر سەل چارچىدىم. شۇنىڭغا قارىغاندا يېشىم چوڭ بولۇپ قاپتۇ. لېكسىيەلىرىم چېچىلىپ كەتتى. مەن سىلەرگە ھازىر بولۇۋاتقان زىددىيەتلەرنىڭ 30-يىللاردىكى ئۇيغۇرىستاندا يۈز بەرگەن زىددىيەت ئىكەنلىكىنى، 40-يىللاردا ئۇيغۇرىستاندا بەرگەن زىددىيەت ئىكەنلىكىنى، چەت ئەلدە ھەم داۋاملىشىپ كېلىۋاتقان زىددىيەت ئىكەنلىكىنى، بۇ يەردە بىر گۇرۇھ، بىر گۇرۇھ كىشىلەرنىڭ 30-يىللاردىن، 40-يىللاردىن تارتىپ ھازىرغا سۆرىلىپ كېلىۋاتقانلىقى، ئۇيغۇرنىڭ مۇستەقىل بولۇش ئارزۇلىرىغا قارشى كۈرەش سېپىدە كۈرەش قىلىۋاتقانلىقىنى يېشىپ بېرىدىغان مۇنداق بىر پاكىتنى ئالدىڭلارغا قويۇپ بېرەي، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بىرىنچى پاكىت. مانا ئاڭلاڭلار. پاكىت. ۋىلسون مەركىزى. مۇھەممەد ئىمىن بۇغرا بىلەن ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ئامېرىكا شەرقشۇناسى ئوۋېن لاتتىمورغا يازغان خېتىنى ئاشكارىلىدى. يېقىندا باش شتابى ۋاشىنگتوندىكى ۋىلسون تەتقىقات مەركىزى مۇھەممەد ئىمىن بۇغرا بىلەن ئەيسا يۈسۈپ ئالپتېكىنلەرنىڭ 1952-يىلى 4-ئايدا ئامېرىكا شەرقشۇناسى ئوۋېن لاتتىمورغا يازغان مەكتۇبىنى ئاشكارا قىلدى. مەزكۇر مەكتۇپ ئىنگلىز تىلىدا يېزىلغان بولۇپ، يېڭى دېھلىدىن ۋاشىنگتونغا بىۋاسىتە ئەۋەتىلگەن. ھەمدە مۇھەممەد ئىمىن بۇغرا، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ۋە ئادام سەبرى قاتارلىق ئۈچ كىشىنىڭ ئىمزاسى قويۇلغان. ئوۋېن لاتتىمور ئامېرىكىنىڭ ئەينى ۋاقىتتىكى داڭلىق شەرقشۇناسى بولۇپ، ئۇنىڭ 1946-يىللاردا ئۇيغۇر ئېلى توغرۇلۇق يازغان ئاسىيانىڭ كىندىكى ناملىق كىتابى زور تەسىر قوزغىغان. مەزكۇر مەكتۇپتا مۇنداق دېيىلگەن: مۇھەممەد ئىمىن بۇغرا، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ۋە مەن ئۈچىمىز كەشمىردە پاناھلىنىۋاتقان 600 نەپەر تۈركىستانلىق مۇھاجىرغا ۋەكىل بولۇپ، يېڭى دېھلىغا كەلدۇق. خىتاي كوممۇنىستلىرىنىڭ تەھلىكىسىدىن ۋەتىنىنى تەرك ئەتكەن بۇ مۇھاجىرلار ھىندىستان ھۆكۈمىتىنىڭ ۋاقىتلىق رۇخسىتى بىلەن كەشمىردە تۇرماقتا. ھازىر ئىلى، چۆچەك ۋە ئالتاي قاتارلىق ئۈچ ۋىلايەت پۈتۈنلەي دېگۈدەك سوۋېت ئىتتىپاقىنىڭ كونتروللۇقىغا چۈشۈپ قالدى. تەكرارلايمەن، ۋەتەندىشىم. ھازىر ئىلى، چۆچەك ۋە ئالتاي قاتارلىق ئۈچ ۋىلايەت پۈتۈنلەي دېگۈدەك سوۋېت ئىتتىپاقىنىڭ كونتروللۇقىغا چۈشۈپ قالدى. بىز سىزنى ئاسىيانىڭ كىندىكى ناملىق ئەسىرىڭىز بىلەن تونۇيمىز. مۇمكىن بولسا سىز ۋە سىزنىڭ دوستلىرىڭىزنىڭ بۇ يەردىكى ھەممە نەرسىدىن ئايرىلغان مۇساپىرلارغا ياردەم قولىنى سۇنۇشىنى ئۈمىد قىلىمىز. ئەركىن ئاسىيا رادىيوسى. كۆچۈرۈلگەن ۋاقتى 2016-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى. كۆردىڭىزمۇ؟ زىددىيەتنىڭ تۈگۈنى مانا بۇ يەردە. دۆلەت قۇردى ئۇيغۇر. ئۈچىنچى قېتىم جۇمھۇرىيەت قۇردى ئۇيغۇر. جۇمھۇرىيەتكە قارشى تۇرۇۋاتقان بۇ مىللىي مۇناپىقلار نېمە دەۋاتىدۇ؟ تارىختا سوۋېتلەر بېسىۋالدى ئۈچ ۋىلايەتنى دەۋاتىدۇ. ۋاقتى ستالىن ئۇيغۇرغا ياردەم بېرىپ دۆلەت قۇردى. بۇ مۇناپىقلار نېمە دەۋاتىدۇ؟ بېسىۋالدى دەۋاتىدۇ. خەت يېزىش مانا مانداق. بۇ ئەيسا يۈسۈپ ئالىپتېكىن بىلەن مۇھەممەد ئىمىن بۇغرانىڭ يازغان خېتى ئىكەن. مانا ما قولۇمدىكى كىتاب. مېنى ھازىر ھايات، يەنى جاسۇسلارنىڭ ئوتتۇرىغا سەكرەپ چىقىشى مۇشۇ لېكسىيەنى سۆزلەشكە مەجبۇر قىلدى. مانا ماۋۇ كىتاب. بۇ كىتاب دۆلەت مەجلىسىگە يوللانغان مەكتۇپلار. قەلەم تەۋرەتكەن ئادەممەن، لېكىن بۇنىڭدىكى پىكىرنىڭ ھەممىسى رابىيە قادىرنىڭ. پىكىرنىڭ ھەممىسى رابىيە قادىرنىڭ. بۇنى ئاڭلاپ قويۇڭلار. بۇ كىتاب سىلەرنىڭ قولۇڭدا بولسۇن، كىتاب ئوقۇمايسىلەر ئۇيغۇر خەلقى. سىلەر بۇنى ئاڭلاپ قويۇڭلار. بۇنىڭ ئاخىرىنى، مۇشۇ سۆزلىگەن لېكسىيەڭگە مۇناسىۋەتلىك تەرەپتىكى ئاخىرىنى. ھۆرمەتلىك ئامېرىكا خەلقى، ئاخىرىنى ئاڭلىتىمەن. ھۆرمەتلىك ئامېرىكا خەلقى. ئۇيغۇرلارنىڭ ئوڭ قولى كۆكسىدە. سالام، ئامېرىكا. تۆۋەندىكى تەلەپلىرىمىزگە، ئۈمىدلىرىمىزگە ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ، ئاقساراي دۆلەت رەھبەرلىرىنىڭ جىددىي كۆڭۈل بۆلۈشىنى چىن دىلىمىزدىن ئۈمىد قىلىمىز. 2005-يىلى 5-ئاينىڭ 6-كۈنى پىرېزىدېنت بۇش لاتۋىيەنىڭ پايتەختى رىگا شەھىرىدە نۇتۇق سۆزلىگەندە، يالتا يىغىنى ئىنتايىن زور خاتالىق بولغان ئىدى، دەپ كۆرسەتكەن ۋە شەرقىي ياۋروپا خەلقلىرىدىن ئەپۇ سورىغان. يالتا يىغىنى دەپ كۆرسەتكەن ۋە شەرقىي ياۋروپا خەلقلىرىدىن ئەپۇ سورىغان ئىدى. يالتا يىغىنىغا مۇناسىۋەتلىك سابىق سوۋېتلەرنىڭ شەرقىي ياۋروپا ئەللىرىنى ئۆزىنىڭ بېقىندى دۆلىتىگە ئايلاندۇرۇۋالغانلىقى، شەرقىي ياۋروپا ئەللىرىنى ئەزگەنلىكى توغرىسىدا روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ شەرقىي ياۋروپا ئەللىرى خەلقلىرىدىن ئەپۇ سورىشىغا پىرېزىدېنت بۇش ھەيدەكچىلىك قىلدى. 2005-يىلى 5-ئاينىڭ 6-كۈنى BBC مۇنداق خەۋەر تارقاتقان ئىدى. روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن مۇشۇ ھەپتىنىڭ بېشىدا گېرمانىيە تېلېۋىزىيە ئىستانسىسى مۇخبىرىنىڭ